بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. درس اليوم وهو le stress des effets sur votre corps. le stress ou les effets sur votre corps يعني الضغط وآثاره على جسم الإنسان. لهنا رايحين نذكروا الأعراض اللي يعدلها الضغط هذا ولا الستريس في جسم الإنسان. أول أعراض أو لو برومي سيمبتوم اللي رايحين نرماركوه رايحين نلاحظوا لا ميغرين. لا ميغرين يعني الصداع النصفي، يعني الشخص اللي يكون عنده ستريس أو الضغط يكون عنده صداع نصفي، يعني دو دولور في لا تاعو. لو ستريس بو ديكلونشي اي اغرافي لو مو دو تيت، يعني يعدل ألم شديد في الرأس، يعني يعدل لنا دي سيفالي. ثانيا لا ديبرسيون، يقدر يعدل لنا اون ديبرسيون. ستريس الضغط يقدر يعدل لنا كآبة، اون ديبرسيون نيرفوز. La stress chronique est épuisant sur le plan émotionnel et peut entraîner une dépression. Une dépression يعني يقدر يعدل لنا انهيار عصبي الستريس. ثالثا يقدر الستريس يعدل لنا دو برولور ديستوما، دو برولور ديستوما وهي حرقة في المعدة. Stress augmente la production d'acide parce que stress راح تعدي لنا une augmentation de la production d'acide gastrique, ce qui peut entraîner une aggravée les brûlures d'estomac. كي تكون une augmentation de la production d'acide gastrique رايح يكون عندنا دي brûlures d'estomac، يعني يكون عندنا ألم في المعدة. رابعا يقدر الستريس أو الضغط يقدر يعدل لنا انسومني. الانسومني وهي الأرق. لو ستريس nuit à l'endormissement et au sommeil, ce qui peut entraîner des insomnies. يعني الناس اللي عندهم هذوما الستريس ولا الضغط تلقيه ما يرقدش في الليل، يعني تلقيه يبات نايض مع toute la nuit ou il dort pas. Cinquièmement la respiration. La respiration ثانا اكسيليري، نقول التنفس تاعو سريع جدا. lorsque vous êtes sous stress vos muscles respiratoires est contractant, ce qui peut entraîner un essoufflement. يعني يقدر لا ريسبيراسيون تكون اكسيليري وبالتالي يكون المريض يطيح في اختناق، essoufflement يعني يختنق. sixièmement فيبلس immunitaire. الستريس أو الضغط يقدر يعدل قلة في المناعة، يعني المناعة نتاع الشخص تنقص. ستريس كرونيك affaiblit le système immunitaire, ce qui vous rend plus vulnérable aux virus et aux infections. c'est-à-dire الفيبلس immunitaire يعني الشخص هذا يكون اي فيروس ولا اي انفكسيون تقدر تاثر عليه وتمرضوا وتدخلوا حتى المستشفى، خاطر جهاز المناعه نتاعو ناقص سويت الستريس هذا او الضغط. سابعا كومبليكاسيون كاردياك. يقدر ثانا الستريس او الضغط عنده ثانا اثر على القلب. avec le temps le rythme cardiaque accéléré، يعني نبضات القلب رايحة تكون سريعة جدا، و hypertension détériorant les artères, ce qui peut entraîner un infarctus. c'est-à-dire في الكومبليكاسيون كاردياك تاع الضغط والستريس يقدر الشخص يعدي انفراكتوس دو ميوكارد، يعني يقدر يعدي السكتة القلبية. لهنا l'hyperglycémie aussi. الستريس ولا الضغط يقدر يعدل لنا hyperglycémie. en cas de stress le foie augmente la production de glucose dans le sang, ce qui contribue au développement du diabète de type 2. c'est-à-dire هنا يقدر يعدل لنا السكر. شوف يعني قداه يعدل لنا الستريس او الضغط من مرض
يعني أمراض بكثرة. لهنا ثنا لو كور كي با ترو فيت، ثنا نقدروا نلاحظوا بلي لو كور كي با ترو فيت، لي هرمون دي ستريس اكسيليرون لو ريتم كاردياك pour envoyer plus de sang vers les organes vitaux. لهنا ثنا رايح القلب يخدم بسرعة جدا، ولي هرمون دي ستريس vont accélérer le rythme cardiaque pour envoyer plus de sang vers les organes vitaux. يعني رايحين نلقوا لا طونسيون طالعة، ورايحين نلقوا لي بارامتر فيتو ولا لي كونستانت كوم لا ريسبيراسيون، la respiration, le pouls, la température, etc. نلقوهم anormal. L'hypertension, les hormones du stress. Récemment, le vaisseau sanguin, ce qui peut augmenter votre tension artérielle. Aussi, لهنا رايحين ثنا نلقوا لا tension artérielle في الستريس والضغط ممكن يعدل اون هيبر تونسيون ارتريال، يقدر يطلع حتى الفان لا تونسيون تاعو ولا 22 ولا كذا، ويقدر يعدل لنا حتى هيميبليجي ولا بارابليجي سويت l'hypertension artérielle سويت الستريس. يقدر يعدل لنا لانفراكتيس كوم يقدر يعدل لنا ان AVC accident vasculo-cérébral. Trouble de la fertilité. Le stress perturbe le système reproducteur chez les hommes comme chez les femmes, ce qui réduit chance de conception. التصميم. وهنا درك تلحق بالصورة إن شاء الله. Maux d'estomac. Le maux d'estomac, le stress perturbe le système digestif qui peut entraîner des maux d'estomac et des nausées. هنا يعني الألم في المعدة ويا الدينوزي، يعني الشخص يحب يتقيم بس ما يتقياش. هنا قبل الأخير dysfonction érectile. Là, le stress fait partie de facteurs psychologiques qui peuvent causer des troubles de l'érection. C'est-à-dire, généralement, on a la stérilité chez les femmes بكثرة. في الحالة دي درك نلحقوها لكم بصورة إن شاء الله. Baisse de libido. Baisse la libido, c'est la même chose. Le stress, souvent accompagné de la fatigue, entraîne une migraine ou trouble musculaire. Aussi, donc, نلحقوها إن شاء الله بصورة إن شاء الله. نتمنى أن ينال إعجابكم هذا الدرس تاع الستريس. نحن كما قدمنا لكم الدرس هذا تاع الستريس أو الضغط وليزيفي انديزيرابل تاع الستريس ولا تاع الضغط، الاثار اللي ماهيش ملاحه. نتمنوا ان شاء الله ما يكونش عندنا ستريس، ما يكونش عندنا الضغط، لان الضغط والستريس راهم يتسببوا في امراض خطيره. نتمنوا ان ينال اعجابكم هذا الدرس. لا تنسونا بجام واقتراحاتكم والكومنتير والبارتاج، وصحة فطوركم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.